لنا لياتارو تاسع بهم لياتارو شماغلي باغدا زغايتنا لي امين كنا بوي جولنيكا بيسافي كمباي چاررا كريمون عبد الله درا گيچ گچ مودينا ماشي ماري گانت پاني تا گو سيجا مالي امين اونو كنا ما چولي سيدا تھکا بس پر بس کا سي ماشي يارا درگارو لگا ابا چارو کی باز ملکام دل بیت ہے ملكام الجلد تسعة باجر رباتي بريتك كله بلا أسكنا ليش يبقى صدي في كرتك يبقى صدي في كرتك هذا كذا سوس متو أسرع عند قطر سوس متو أسرع عند قطر يبقى صدي في كرتك باجر سوس متو أسرع عند قطر يا باتشو يتاو أبا جارت تكسب ايش بيتسب عندنا سوس متو أسرع ديو شماغل لي وچوغا من سوستي شي منام نركو سوستي شي نركو مركا قطايلا تستكر كلا لي كمت الله لي كمت بس نابر بس عصر شو دراج ليش فريتك ماشي أمس متو زتنا سبات قطر أمس متو زتنا سبات قطر أمس متو زتنا سبات قطر قبل البلد هاو تقبل ماشي غلطو ها ماشي ملكام لا امشاو جيتا ماشي انا امشي 536 536 سرست لز እንዳይኖረው ወጥ ጌታ ወጥማ እሺ ባኩማ ለማጥቴ እሺ አለ ሁለት ሺ 122 ቁጥር 122 ቁጥር ገብታ ላይ ብለ በደንብ 122 እሺ ኮታ ዲሰንተናጅ ኮታ ባላ አንድ ሺ ደራሽ ኮ ኑራም ቡክሽ አሌክስ ላይ ቪ ለከ ሰባን መቶ 18 ቁጥር 718 ቁጥር 718 አየህ 335 ቁጥር 335 ቁጥር 335 ቁጥር እሺ ቤተሰብ ይሄን እንከርነዋለን እሺ ና ይታስቃል እሺ እቅፍ ታደርገዋለህ ቆይ እሺ ቤተሰብ ዳቦ ናቢ ቁንጦ እሺ ቆነው አለ ይኸው تكابي لا بيسري تكابي رت كابي رت
እሺ አንዴ በቃ ሮጀት ሩመት ቀቢቶ እንግዲህ እሺ አንደኛ የማን እንደሆነ እናያለን። ከረኪ አንደኛ የማን እንደሆነ እናያለን። 82 ሰው ሆኗል እስካሁን ላይፍ ላይ ያለ። እሺ እንዴ ላይፍ ኮት में कोई लाइव इन बाकी फॉलो बाकी को दे देब्स warning ke bikin. Pakai ini ada apa di sana?